الاحمدي قال لبيت الندى لبيت، لا يهتف الموت باسم العز لبيته، وحجة الوجه ما قد منها قفيت، والشعر وزنت عمدانه وقفيته. على التقى والنقى والجودة تربيت، وابني على حسب ما تربيت ربيته. الأول طاعة الخالق بها بديت، ما كان واجب عليه الخالق اديته. والثاني طاعة الوالد بها وفيت، من طاعة الله حسب القول وفيته. والثالث لا ذكرت المصطفى صليت، صلوا على الهاشمي والآل من بيته. والرابعة من تمنى له فأنا تمنيت العافية، عندي أغلى ما تمنيته. والخامس الصدق باين جيك لا تحريت، والكذب يرديك حتى لو تحاليته. والسادس الصبر كم ما طال ما مليت، الصبر والضيف أنا ما قد مليته. والسابع الجملة فكيتها تعريت، الجملة جاك مهما كان شليته. والثامن العهد صونه حي ولا ميت، لا تحسبه عهد إلا لا قد وفيته. التاسع السر والسعلة إذا انسريت، وانضاق صدرك بسرك فانت افشيته. والعاشر الحب لا حبيت حد بقيت، يمكن يجي يوم تندم ليش حبيته. وكم شواهد على خط الزمن حديت، البعض عديت له والبعض عديته. لا تامن الوقت يلي قلت قد سويته، وبايجي يوم تترك كل ما سيته. والناس الناس حتى لو قد استكفيت، بناس المصلحة يعطيك لعطيته، يضحك بوجهك وينهش فيك لا قفيت. ساعة الصدق لا بصرته ولا ريته، والجيد هو جيد مهما عن الناس تغنيت. لا حالبك شر في اللذات لاقيته، في مجلس الجيد تغلى كل ما قليت، مجلس النذر ترخص كل ما غليته. يا مكثر الأصدقاء حولك إذا عديت، وأقلهم ذي لبوا في مواقيته. بعض العرب ما يلبك لو بتلبيت، وبعضهم با يلبك لا تلبيته. لا قال قويك وتقواك وتقويت، تعرف طراز القبيلي لا تقويته. وصاحبي مثل ثوبي ذي باتغطيت، وينشح جيبه وعيبه بان غطيته. يا ذي تباتوي الباطل جعلاويه، كم لي وانا ذي بدور حق مويته. يا ذي تباتوي الباطل جعلاويه، كم لي وانا ذي بدور حق مويته. وبندقي لا قنصت الشارد المخطيت، الا على الشر لا مديته خطيته. والخيط بيني وبين الناس ما فكيت، ان شد والخيط والنرخوه شديته. هذا وانا اخذت بين القبيل وديت، في السلف والعرف انا ما قد ظليته. لو حملوني جبال الشام ما عقيت، والدين لو حملوني قرش هميته. الا على الضيف لدينت ما هميت، بعيش واقضيه وانشي باقي وصيته. عذبني الجد وانا بعدها تعنيت، لو ما القارون في مخزاني اثنيته. كيفي قريشي ومكه قبلتي والبيت، وكيف الدار ذي في العز حليته. وذي بزتني وانا في حضنها تبزيت، من اليمن من تعداها تعديته. هناك يا شعبنا في الوحدة تهنيت، عهد الخلافات والتشطير زليته. الحمد لله بعد الفرقة التميت، والجرح ذي كان ينزف دم لميته. ما عاد شي فرق ان صربلت او ضميت، اهم شي واجبك والفرض صليته. واجبك لا ذكرت المصطفى صليت، صلوا على الهاشمي والآل البيت. وسلام.